ازاي بس يا مامي؟ الصيف احلى طبعا. ايوه، انا بحب الصيف اكتر من الشتاء. نفسي اعرف ايه اللي مخليكوا تحبوا الصيف اكتر من الشتاء. احنا بنحب الصيف عشان مش مضطرين نلبس اللي في الدولاب بتاعنا واللي في الدولاب بتاع الجيران كمان. ايوه، اي فانيلا وشورت ومشي حالك. يعني انتوا بتحبوا الصيف عشان اللبس؟ مش بس اللبس، عندك الفاكهه مثلا، كل اللي انت عايزاه بتلاقيه، موز، خوخ، مشمش، بطيخ. ايوه، مش فصل طويل عريض ما فيهوش غير برتقان. مش برتقان بس على فكرة، الشتاء كمان فيه يوسفي. وكمان بنحب الصيف عشان ممكن نخرج ونسهر لحد الفجر عادي. مش زي الشتاء من المغرب بنكون تحت البطانيه. يعني انتوا بتحبوا الصيف؟ ايوه يا مامي، بنحب الصيف. طيب براحتكم، خليكوا فاكرين بس الكلام ده كويس. يا ساتر، ايه الحر ده؟ هو احنا دخلنا النار ولا ايه؟ انا ما عدتش قادره اتحمل خلاص.